اہرام مصر و تاج محل ءِ جوڑ کنگ مزدورانی و جنگاں سکندر اعظم و ہلاکو خان ءِ سوبین بئیگ آہانی ہزاراں گمنامیں سپاہیگانی قربانیانی برکت انت۔ بلے انگت گوشاں، Soldiers fight, but the kings are heroes۔ بزاں کہ مڑی سپاہیگ بلے کٹ بادشاہ کن۔ ہمے رنگا اولی و دومی جہانی جنگانی تہا کروڑانی حسابا سپاہیگ و مہلوک مرگ ءِ آماچ باں، بلے نام ہٹلر، چرچل و اسٹالن ءِ گرگ بی۔ بنی آدم ءِ راجدپتر اے گپ ءِ گواہ انت کہ حاکماں پہ وتی ذاتی نپ و سیت ءَ مذہب، قوم، نسل، ٹک و نظریہ ءِ نام کارمرز کتہ و وتی لس مہلوک مپت ءِ ہدا بے پائدگیں جنگاں کوشارینتہ۔ اے عمل مرچی ہم دنیا ءِ بازیں دمگاں جاری انت۔ آ راج کہ آئی ءِ حاکماں وتی مہلوک ءَ چہ ایوکا ٹیکس گپتہ و وتی لاپ سیر کتہ، آہانی آسر باز ہراب و روچ باز کم بیتگاں۔ راجدپتر مارا اے ہم گوشی کہ دنیا ءِ زوراک و مزنیں قوماں کستریں و کمزوریں قوم ہر وہدا لگتمال و وتی گلام و کالونی جوڑ کتگاں۔ مزنیں قومانی سوبینی تہا آہانی مزنیں فوج، نوکتریں فوجی ساز و سامان، ٹیکنالوجی، علم و زانت و کستریں قوماناں ڈیوائیڈ اینڈ رول، بزاں کہ پروش و حاکمی کنگ ءِ پالیسی ہواراں۔ راجدپتر ءِ یک مزنیں سبکے اش ہم استیں کہ اگاں یک راجے ءِ حاکم دز و شتل بہ باں و آہانی سیاسی ادارہ چوشکہ سیاسی پارٹی، پارلیمنٹ، وزیرانی کابینہ ایوک وتی لاپاں سیر بکناں و لس مہلوک ءَ آسراتی مہ دیاں و دومی نیمگا لس مہلوک ہم راستی ءَ سرپد بہ بی، بلے چہ ترس و بیما وتی زبان ءَ گنگ و گوشاں کر بکاں و وتی دل ءَ تسلا بداں کہ بگندے گریبی و لنگڑی منی بہت ءَ نبشتہ ایں، بلے مرگ ءَ پد منا بہشت رسی، گڑا اے وڑیں قوم وہد ءِ دنز و مجاں گار بیت و تباہ بی۔